سينما سمري سمري كابيزي رابيزي حيلنا للنبت فلتت حبوز دستا صحاب سني تروفتا نفسد النهار سينما سمري سلام زي خبركم تخاتاتلتنا كمي تخونو أبزا زلخمو سلام كتلو ناتمننا أبناي لومي تحستو مدبنا أبشاد شاي مدرخ ناي مبل 250 جيرو دي إيطاليا زنبورو تعزبتتات أغريبنا ناي شاو عاي مدرخ وددر انتاي كم زمسل كمي تقمجي مخمزلون كان أقرب لكم هنا أبزي بقعت إيرتراويان بحفشة بقندو دما تأمراتاوي سراح بينيام جرماين عالم عزاري وزلو وددر جيرو دي إيطاليا 2020 لومي شاو عاي مدرخو كقصليو زي كاب شديشة جنبوت فليمو كساب 29 جنبوت كقصل توتينو زلو شديشة مدرخاتا سلاسيلو زلو وددر بوزح كبر وسناتيو تتحيزون تسيرون زلو أبز قصل مدبنا بحفشة زي تحزون زي تسورون كبر وسنات كان أقرب لكم مخانا ندحبرنا حدا كابتي بمعكنات زينا سفيح شفنة وهيبو زلو ناي فيلما دك هاجر أفريقياويان أب جيرو دي إيطاليا مسك أدامات عصرته وددرم زازو متباهيلو ززربول زلو حدش كبرو وسنيو زي كبرو وسن فلي زبلو دما أب أول ستافيهم زيج أبت ومخانيو بزخونة ناي تمالي وطئت شاد شاي مدرخ كم ستعذبنايو فرنساوي ديمارة زي تعوتلي نيرو كال أي أوسترالياوي كاليب إيوان سالساي دما إنجليزاوي مارك كافنديش كعوتلون كلو بإيش تيونال تسمي زلو إيرتراو تقادا ماي كلب انتر مارش وانتي غوبرت بينيام جرماي دما رابعي درجة بمخان وددرم زازي ممالو زغبركم سمعتنا بينيام جرماي أب 4 مدرخات ناي زوددر مسك أدامات حامشت خوت مخالو زعبي عوت ندابلا يتقصو اللوا أبزي ناي تمالي ودرات كابس تعذبني تعذبتتات حدا فرنساوي أنا ود ديمارة اتي كساب حجي زبزح عوت مدرخ كخون بغعي زلو توادادار يكوين اللو زي توادادار زي ولاكوا كل زمسكرو بقعت انتهالو قدمينا بجيرو دي إيطاليا ممتقو أب بوزحات وددرات عوت انتمزقبن قانتو أبز زحلفا كلتا مدرخات عوت زتتصاوت اوتراغن اقليل كازت متى يكونن ديماره غانتو نكم بعل بينيام كاليب ايوانن اب قصبتا وددر رغيطو من تزيحزوم بلكع كعوت اي مخالن نيرو مخنياتو ولاون نتا فيديو تمليسنا انت تعذبنايا بينيام غانتو كساب زكالوم اب صيحمو مسغدفو زوسدو وساني ناي مزازم متقعتي موسادي نيرو انتخونه جن مس كاليب ايوان نزغاطمو ناي مرغاط كستات كمولق ايكالن زي تمالي 110 متر كترفون كله استخايده قصبتا وددر بينيام اقديمو ديمار دما دحيرو بزوسدو متقعتي بينيام كبلصو ايتراين كاليب ايوان مس ديمار اب مزازم حنصاص زرغوصلو هموت نختفلاليوم ازيو اشغار زنبر اغاطامي كباليكال فلليوم ناي مليمتر كوينو بمصنحو اتوصيت نخلتيوم بمعره زغد سومينيرو كال تقادادمتي اب فرق وددر تزانيم كغعازون نحد حدوم كعللون اب مونغوون بحبار كسعو استرايلو اغاطامي نز وددر فليز بلك خون ابكي والله بزي كازي تقدادا ماي ديغو روسا نبينو 141.5 كيلومتر كغعاز بمخالو ابز وددر فلاسي كبحالي تسمعو انتاي مغبر لكم ياخم فلاس مخان اب دبرنبر اب جيرو دي ايطاليا ايطقمون على مصيا بدحريو حويسا سلسته مالاتو ناب حنصاص مصداق كبصحي كالن كنبل تگدينالونا اب نايت مالي وددر تقدادمتي اب غعزኦም بزح دزبل ناي تفطرو صغاتات زستماقرلون زتدستلون اغاطامي نيرو ولاكوا برتوع معبلاوي نفاس جماغم بحري انت برتوعم غعزو بالمي سكالياغن ازاناغعن بزح بحرياو صغاتات تستماقرلو بمخانو حدا كابتي ززانيوم اغاطاميتاتي نيرو كباليكال بمقصال نايت مالي وددر وصيت بمنغار نابتي نايلومي ناشاو اي مدرخ تنبياتات كنحلف بحفشة مبل 150 جيرو دي إيطاليا تمالي نايشاد شاي مدرخ وددرو أبز غطسللو إيرتراو تقادادا ماي بيلجيماويت كلب إنتر مارش بينيام جرماي كابك أداموت حموشته بولوصات تقادادم تنايز وددر مقلاي أبيلو زي بولوص تقادادا ماي أبز ناي تمالي مدرخ بحيال ناي قصبتا وددر رابعي ترتاحيزيو صوتو أزازي مزلو بزدما بزيكا أبتا حصار ناي ولكي ناي جزي مدرخ استخايدلا كال أي مدرخن ناي جزي تقادادم تتراي تربح زنبرت رابعي مدرخن أب كال مسك أداموت
ሓሙሽተ ብሉጻት ተቐዳደምቲ ኮይኑ ውድድሩ ክፍጽም ብምኽኣሉ ካብ ዝተፈላለዩ ወገናት ዓቢ ናዕዳ ይረክብ ኣሎ። ንኣብነት ክለብ ኢንተር ማርች ድሕረቲ ጸወታ መሳጢ ጸወታ ኣብ ሻድሻይ መድረኽ ራብዓይ ተርታ ካብ ዝሓዘ ኤርትራዊ ቢንያም ግርማይ ክትብል ኣብ ናይ ትዊተር ኣካውንት ታጋንታ ጽሒፋ ኣላ። ኤርትራዊ ቢንያም ግርማይ ኣብዚ ናይ ሎም ዓመት ጂሮ ዲ ኢጣልያ ኣብ ቀዳማይ መድረኽ ካልኣይ ደረጃ ሒዙ ውድድሩ ከም ዝወድእ ዝፍለጥ ኮይኑ ኣብ ሳልሳይ መድረኽ ራብዓይ ኣብ ሓምሻይ መድረኽ ሓምሻይ ትማሊ ኣብ ዝተኻየደ ሻድሻይ መድረኽ ድማ ራብዓይ ተርታ ከም ዝሓዘ ይፍለጥ። ብተቐዳደምቲ ቢንያም ግርማይ መርሃዊ ቅዱስን ናትናኤል ተስፋጽዮንን ተወኪላ ዘላ ኤርትራ ኣብዚ ናይ ሎም ዓመት ጂሮ ዲ ኢጣልያ 5 ግዜ ምስ ቀዳሞት 10 ተቐዳደምቲ ኮይና ውድድራ ክትፍጽም ብምኽኣላ ድሕሪ ኢጣልያን ሆላንድን ኣብ ሳልሳይ ተርታ ክትቅመጥ ክኢላ ኣላ። እዚ ኣብ ታሪኽ ቅድድም ብሽክሌታ ኤርትራ ይኹን ኣብ ታሪኽ ቅድድም ብሽክሌታ ኣፍሪቃ ናይ መጀመርያ እዩ። ኣብዚ ናይ ትማሊ ሻድሻይ መድረኽ እቶም ኣብ ሓምሻይ መድረኽ ይዕሪፎም ዝወዓሉ ከም እንግሊዛዊ ማርክ ካቨንዲሽ፣ ኣውስትራልያዊ ከሌብ ኢዋንን ዝኣመሰሉ ተቐዳደምቲ ክዕወቱ ከም ዝኽእል እዩ ብሰፊሑ ተዘሪብሉ። እንተኾነ ግን ፈረንሳዊ ዲማረ ደጊሙ ነዚ መድረኽ ክዕወተሉ ከሎ ካሌብ ኤዋንን ማርክ ካቨንዲሽን ድማ ቅድሚ ቢንያም ዝኣተዉ ካልኦት ተቐዳደምቲ እዮም ነይሮም። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብ ናይ ብቅድሚ ትማሊ መድረኽ ሻምናይ ደረጃ ዝሓዘ ኤርትራዊ ናትናኤል ተስፋጽዮን መበል 21 ተርታ ሒዙ ውድድሩ ክፍጽም እንከሎ ብሕጂ ኣብ ዘሎ ናይ ዓቐብ መድረኻት ልዑል ትጽቢት ዝግበረሉ መርሃዊ ቅዱስ ድማ መበል 105 ደረጃ ሒዙ ጸወትኡ ወዲኡሎ። ቢንያም ግርማይ ኣብዚ ናይ ትማሊ ጸወታ ኣብ መንጎ ኣብ ዝነበረ ናይ ነጥቢ ቅጽበታዊ ውድድር ምዚ ኣብ ክልተ መድረኻት ኣከታቲሉ ዝተዓወተ ፈረንሳዊ ተቐዳዳማይ ፊት ንፊት ተጋጢሙ ነይሩ። ቢንያም ብሓያል ብቕዓት ንዲማረ ክረትዖ ብምኽኣሉ ድማ ኣብ ዝቕጽል መድረኻት ዘቕስኖ ከም ዘይኮነዮም ተንተንቲ ናይዚ ውድድር ዝገልጹ ዘለዉ። ክሳብ ሕጂ ተኻይዱ ብዘሎ 6 መድረኻት ቢንያም ብ94 ነጥቢ ኣብ ካልኣይ ደረጃ እዩ ተቐሚጡ ዘሎ። ዲማረ ድማ ኣብ ክልተ መድረኻት ኣከታቲሉ ክዕወት ብምኽኣሉ ብ147 ነጥቢ ኣብ ቅድሚ ተሰሪዕሎ። ማልያ ሮዛ ንምውዳይ ኣብ ዝካየድ ዘሎ ቅልስ ድማ ሕጂ እውን ስጳኛዊ ክዋን ሎፔዝ ብ23 ሰዓት 23 ደቂቕን 26 ካልኢትን ዝመርሕ ዘሎ። ናይ ክለብ ቦራ ሌናርድ ካምና ብ38 ካልኢት ድሒሩ ክስዕቦ ከሎ ወዲ ጋንቱኡን ቢንያም ዝኾነ ሬን ታራመ ድማ 58 ካልኢት ደንጊዩ ኣብ ሳልሳይ ደረጃ ተቐሚጡሎ። በዚ ድማ ኤርትራዊ ቢንያም ግርማይ ዝወዳደረላ ዘሎ ቤልጂማዊት ጋንታ ኣብ ናይ ግዜን ኣብ ናይ ነጥብን ውድድርያ ተጸሚዳ ዘላ። ብጋንታ ቦራ ኣብ ቅድሚት ክትስራዕ እንከላ ኢንተር ማርች ድማ 2 ደቂቕን 25 ካልኢትን ድሒራ ኣብ ካልኣይ ደረጃ ተቐሚጣላ። ናይ ሎሚ ሻውዓይ መድረኽ ውድድር ኣብ ከተማ ዲማንተ መበገስ ብምግባር ኣብ ፖቴንዛ ዝዛዝም 196 ኪሎ ሜትር ርሕቀት ዝሽፍን በዳሂ ተረር ተዓቐበት ዝዓብለሎ ውድድር ይክኸውን። ከተማ ዲማንተ ኣብ ቴራንያን ገማግም ባሕሪ ተደኪና ትርከብ ኮይና ብዝተፈላለዩ ኣሕምልቲ ሃብታም በዓልቲ ጸጋም ምዃና እዩ ዝንገረላ። ኣብዛ ከተማ ከም መስሕብ ቱሪዝም ዝጥቀሙሉ ቺሊ ፓንቺቺኖ ዝተባህለ ብቐይሕ ጉዕ በርበረ ዝስራሕ ተፈታዊ መግቢ እዩ። ድሕሪ 2001 ናይ መድረኽ ጂሮ ዲ ኢጣልያ ናይ መዛዘም ውድድር ተእንግድ ዘላ ፖቴንዛ ድሕሪ ብዙሕ መዓት ዝኾነ ዓቐብ ስለትኸዳ ዝበዝሐ ግዜ መዕረፊ ኣጋይሽ ተባሂላ ትጥቀስ። ቅድሚ ሕጂ ጁዋን ፔድሮ ካብ ክለብ ትሬግ ሴጋ ፎርዶ ዝተዓወተሉ ዝመድረኽ እዚ ሎሚ ኸ መን ይክዕወተሉ ኣጸጋሚ ኮይኑ ዘሎ ውድድር እዩ። ፕሮሳይክሊን ጠቂሳቶ ከም ዘላ እንተዳ ተዓዚብና ቢንያም ሕጂ እውን ኣብ ቦታ ቅጽበታዊ ውድድር ክርከብ ተነቢያላ። ብዘይካዚ ማይዌይ ስፖርት ኣብ ዘውፅአቶ ትንቢት ሓበሬታ ዝበዝሑ ናይ ዓቐብ ተወዳደርቲ ንዝገብርዎ ምህዳም መሳጢ ጸወታ ከርእዩና ከም ዝኽእሉ ሓቢራላ። ከም በዓል ማርክ ካቨንዲሽ ዝኣመሰሉ ዓቐብን ክሰምዑ ዝሓሙ ተወዳደርቲ ድማ ኣብ ቦታ ቅጽበታዊ ውድድር ክንሪኦም ዲና ኣይክንሪኦምን እዚ ናይ ሎሚ ውድድር ክሳብ ዝዛዝም ከይተጸበና ኣብ መንጎ ውድድር ክንግምቶ ከኽእለና እዩ። መርሃዊ ቅዱስ እውን ሎሚ እታ ዝፈትዋ መድረኽ ውድድር ክትኮነሉ ኢና ንጽበ። መርሃዊ ኣብ ዓቐብ ቅድሚ ሕጂ ብዘርኣዮ ዝነኣድ ብቕዓት ኣብ ቱር ዲ ፍራንስ ዘንጸባረቑ ዓወት ተዓዚብና ኢና። መርሃዊ ቅዱስ ዝሒሉሎ ዝብሉ ብዙሓት እዮም። እንተኾነ ግን ኣብ ቅድድም ብሽክሌታ ኣብ ቅጽበታዊ ውድድር ተረኺብካ ቀዳማይ ናይ ዝወጻኻ ዘይኮነ ናቱ ሜላን ዕላማን ኣጸዋውታ ዘለዎ ዓይነት ስፖርት እዩ። ከምቲ ኣብ ኩዕሶ እግሪ ቦርቴረ ክንደይ ጎል ናይ ዘእተወ ዘይኮነስ ክንደይ ጎል ናይ ዘድሓነ ዝስለም ኣብ ቅድድም ብሽክሌታ እውን ብተመሳሳሊ እዩ። ስለዚ ሎሚ ንመርሃዊ ኣብ ናይ ዓቐብ ዓወቲና ክንጽበዮ እምበር መርሃዊ ዝሒሉ ከምዘየለ ክንሕብር ንፈቱ። ብሓፈሻ ኣብ ናይ ሎሚ ውድድር ክዕወቱ ትጽቢት ተገይርሎም ዘለዉ ተወዳደርቲ
ሎሙን እቶም ኣብዚ ናይ ሎም ዓመት ውድድር ዓብለልቲ ኮይኖም ዘለው ናይ መድረኽ ክዕወቱ ትጽቢት ተገይሩሎ ቢንያም ግርማይ ደቂ ጋንትኡ ብዝግባእ እኳ ክሰርሕሉን ተጸንሑ እንተኾነ ግን ኣብ ውድኡ ግዜ ብዝርአ ዘሎ ውሕድ ቁጽሪ ሰሓብቲ ኣባላት ጋንትኡ ግዳይ ምዕጋትን ግዳይ ኣብ ትግቡእ ግዜ መጥቃዕቲ ዘይምውሳድን ገይርዎ ኣሎ ብዙሓት ተንተንቲ ግን በፂሕዎ ዘሎ ደረጃ ዝለዓለ ድምፂ ብሉጽነት ሂቦምሉ ኣለው ብሓፈሻ ቢንያም ጉዳይ ዕድመ ጉዳይ ተመክሮ ናይ ዝውድድር ጉዳይ ዘጋጥሞ ዘሎ ተደጋጋሚ ጎንፅታትን ምርጋጥን ኣብ ግምት ብምእታው ኣቓልቦ ሂቦንኦ ከም ዘለዋ ተዓዚብና ኣለና ደጊምና ዓወት ንኤርትራውያን ተቐዳደምቲ ንምነ ሲነማ ሰመረ ሰመረ ካብ ጊዜ ናብ ጊዜ ሓይልና ደደበ ፍልጠት ሓጎስ ደስታ ሰሓቕ ስኒት ሩፍታ መኽሰብና ሃበ ሲነማ ሰመረ ኣብ ሲነማ ሰመረ ቀጥዑሙ ዝነቀ ዓማ ኮሜዲ ድራማ ዕላላት ዋዛታት ስፖርት ፊልም